عبدو السكينة عبدو السكية قياد يا عبد القادر إمام من خلاله أياك سرية عبد القادر إمام باسرية كون يكاد إلي لو كبر هذا إنك صد إلي بهين ولا صد دورن أو تاليس كان ماشي وياه كريم إلي لو كبر هذا كان هو بريفي هذا يو وزير كريمه جوده أيام نومية ويا إما غيري سان هرين وش وقت بدرس ما حيلو وارتوا واكما عبد القادر إمام متى قاتي رجبتيو مسين نبرة شرقية نبرة نكابة نبرة ياي شرقية وقت يسكما هي نساي نشجع نك نمعلي لو هالشري دور على سكول كديك شري قبر يرى عيسى أبو كبسة ذي وبيدو فيل ولي بقى وفيوله وحنتلس كوي دين يا وشجع يا والله وضع يقانا نك عبد القادر إيمان إن تي يريد وكبسة ذي مركو سكول كديك ياي إلى هيني مسمى تدي ماشي الدور على الله يرحمه نيكال دراكتير كاكاها كريباكي مويل مي دراكتير جرنالك ميوهام وانو عيسا ودحقو بالنكاي نيكال بان نيكال لصوب بحصدي نفاتي حالكي ويأتيا سونغ كاكتغي راتني يوحان ويسماعيل تاري سوسة مي ودحق لابهايد بوك انبغيي لوبوزيسيون ولا نفاتي وارتن نيكو وان نيكاي كاس نيكاي وان نيكا فيولير كاب يدبيغا وقلق كبسيغا حاراتا زيندا ولي لغا اوفين waxaan leenahay jibuut haddii culimo jirto ninka abdul qadir iiban alla soo qabtay alla soo qabto tiirka la saaro dhagax lagu dilo sunin nin maxamed soo sheegay walla wada bibu kale kubsigiyo dambiya iyo sinadii oo yaduna dambiya kolka waxaan leenahay wasaaradda waqafto haddii shaqeyso diinta islaamka waa ka ismaaciil umar kale la constitution ga heerka ka dhigay halkii awl aateeban haajirni dad bilaad wax diin walba jibuuti ma karta war maata islaam bu ka dhigay religion bi xaqi constitution sharciyo islaam bu ka dhigay war arinka ka dhig ka dhameeyo ninka soo qabto dilac oo dhagax ku dilac oo baa dambiile wallahi billahi tallah inaya bu ku sabay barani sheegmayo waa sheekadii uu uga tagay wasaaradda waxbarashada uga tagay abdul qadir iiman ninka leedahay saan fiyoleer waa dambiile inana yaro ku sabay bal ka war ninka macallinka uba lagu aabli ee ilmihii ku sabay wa faatin nikoort wa ninka ay ka yaad qadin iban waye ninka hadoo maxa dhacay waad ogeedeen oo ninka inuu bood boodi jiray meel walba eedo eedan la hadlay ninkeena carabka ee Saciid Daawud Yuusuf eedan la hadlay hadoo telefoon beer wariyay la hadlaysan eedan la hadlay oo waxay soo qabatay Safiya ay soo qabatay Aamin ay soo qabato eedan la hadlay ayuu dadka ku ninkari ku maxaa quraadaa jibtin jiray baad ama dadka ku wala jir idan la hadlay idan duqdan xaqa fadhiday toomi soo soo dagan soo dooha madana hadan maxaa dhacay war khadra xayid baan la hadlayaan khadra ciidihi maxaa ciidihi ma ciidii ma ka daatay mudadi baa waa ku sidii ciidii dad dheer xiro ciidii waa ku wax duq laga iibiyo waa lagu soo ciyaar tagay ciyaalkaagi wala ka wadeenaya khadra xayid ma arkaysid ubadkaagi wala leenaya awl aad oo halka ka soo socda baalkan teesterka ma aragtay koonaanka lagu weeyo ya halka markasa loo shido ah dabeelada la wareejiray hada sheeda awlaaga cabsoon jiray ma tan to lagu yimiday ya khadraay teesterka dab qab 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 soo lagu sameeyay wal damala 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 bila dabba noqot khadraay maxaa dhacay maxaa ku qaatay haday cidii ka dhamaadeen aad bax ku cunaysay soo kan cidii dhaadheer li iyo tukaanada meel walba lagu yimid cidii dhaadheer soo yimid ab jaashay oo soo shaqatay maate marsiida lagu bahdilay ah ma faate ubadkaagi wala leenaya oo la cunayaan wan ma taabtiyashayna waa raali gelinaya allah ilaa ma tuwa salaamaya wallahi billahi gooni ma sameeyeen ma tan waa inagu faali karaya wallahi ma tan waa in sheega karaya laakiin waxba in ilaah abdul qadir iiman oo fiyoleer oo ciyaal suuq niga daayo waa weynki aaway war meesha waa weynki baa loo baahayay inaad qorto ka gurtaan ومالو باهن عبد القادر إيمان وانا قانا وفيولير وعفات السمام ما تواني هبلينا ولي عبدو سكية وانا عربين بروف السماء ما سكة رقا وقف سنة وحسك علي وعربين والله بالله تالله ما أركي اسمه ما سكة رصاص مانيا وابتقى انك هاي وانا ابتقى عبدو سكية ويا وقيس ويا بارسي والله بالله تالله ما تم ضحى إشارت شرف يا كرامة لين يعيشت بان لين نولاد الماتن لين لكن ما حي نيغ عصريا ورده هوش اتن ماها ما لا يعني ان انو لا ميرسنين
ورواوين كمي ورقي بلدك لها آوي ودكي دلكن يدلكن دعي آوي وين السوق قبطان يداي الدكريدين يو نومينا سوق يو نوتكين يداي واسجد بالله عليك أبتيار شرف يا كرامة بالليدهم والله بالله يعيش ماذا حد يسارتين لكن هوش سفع عنه قلب ويديا أركيا دقدي وابلا تب أول شيء تمرك صوص عطو يا تسترك شيش يا شيء شو دي جتين وانا ندبل لها به وصي إنك أول تسترك حقاب يفتيك سبع شري ما توني أركي أكتي دي بات ناصي هي بتصير جوجل قلني سنت تسترك وابلا تب وتب ورسنا وضد وابلا تب وأساس خلي هذا هو الزمر بأخذ عليه هوس وين بل بلاري بحشة بالله عليكم صدح يلا وتسنو عيسو أو قاتل الله حري ما فاتي وربرت وايز قادو إن لو إننا سحب دونا تاسنو بروبلم لباتن ملهم لكن وين هوس صف يعني كشان عبد الله قادر إيمان وبينابل والله إني قدايا وها وح وح كفاني كريم ما نو وح عن در الله رتي كريو ما وطبعاً وطبعاً نقدر هاي كاسي وح الله الله يعني كعربيد سعيد داود لا يراه نك هوا الله ونكي إدك قدري شري نكي بعد إدب درد كولة يمشي شري ورواضي أركيني لكاو يدي أو دعس كيس للوريج ورهاو شارق قصو أدوره ورما يرباطه ما فاتي وروا وبرعورتك ما يرفق وبهر جيستك والبرقبيلتك ما شادوا تدون ما يرادوا شقيني دول دي هو شقيني سام والمحادك وهايستا دول كيو كيو تبغوا بدك عيسى وتقارن بخرت عربتهم بدي أصوت الله عليه سو صدقوا ما خبر شيء كانوا بالله السعد سعدوا ورما يرباته وشرفت عسك قادم والبركن قدام صدك عروري والدين مسكي حاك عروري هداد دوت أعب أفقا يكونوك لكن وافقني اللي جود الصدي عليك واتيل لغو إن ماذا ويان إن دوكان ديميس كان أتك قرتي يحاركن تقوكن دان يحاك بلور أرحبتك ويواد ما تماش أرحبا أرحبا محاكا دلاعي قلال دان وحار يديميس يختلاب ومن سعيد داون لو هوشا لقبصة واكن نكي ولك هوذي دعسك سوال لوريكي بساس بوهاوليكي والله بالله تالله وانا في ولير إلهي بساي قصر وانت هداك محمد واني قد خضر الله الله خضر واني كير خضراي معاكم قاتل وانو قسو عيارتك اول شيء دالو صوص على ايات تيسترك مرك الله لصوب بحو ولولولول عصام الشيء دبال لاي دبال لاي كوريك اشكو دوانينا رمبوا قان قيل كوريك ها نفاتي ايبك ها خضراي واكس المدادي با معذورًا يوحنا يبلاي حاراتي بقى يا مفاتي خد رأي أنا وحنا خلاه والوسع يرتقي مش كع إلى أيكم مطرنا ذي وبحسكعلي وبحسكعلي هذا كم خد رأي هيدا وهذه وحكاه ودنشري معاكم قاتل يسكعلكم ما قرنا يعني أيه وريت عايت إتا داك بحر سومالي لا تبقى لنا وإني ما كي سومالي لها waxay u ooyayaan wiil dintay oo ma tan naga hooseeyo oo ilaahay ilaahi la qaatay inkastoo gacan ka haq daran ay dishay oo xeeson detaabe lagu dilay anu wararkan dhageysanay ila ma toodan arkin ninki waan baare aniga seno ani maskaxdeeda yar aqliyadeeda yar waxa ii soo baxday ninka marxuun ka horta ilaahay aan naxristo waxaan kaloo soo ogaaday wiilkani dhintay ee la dilay ee sirdoonka Soomaaliya ay dileen raison d'état ilu dilay arimo dawladeed baa lagu dilay ee inuu gabad abgaal Uusmaan qabiyay oo ciyaal la u leedahay waayay hadaba ninka waxa lagu dilay aqliga markaan eego ninkan dawlad sahaysi ahaa waxa yidan dawladsta iyo arimahan cirka iyo waxa uu ka shaqeyn jiray koodadka oo nabuu yahay nimakii goon iskoosadkii Soomaaliland waa kuwan soo ibsaday alaabti hawada soo ibsatay ee maayle wato wiigaarkii musabbixiyo meesha taagna daarad ka taymiday Israa'il ya soo socota madaxweyne macli la ha kala wareeka dhaciliye ciliye ma fad wiigaarkii qalbkiisa soo bixiyay nimku kulka wax laga cabsoday inuu tago inuu guuro walaabti saqato
وليب مالكها أمرك إنه حس الشخص التوصل بحيو مالتيها أدي سوول وبهتلم إنه أمرك بحيو قار كروب حاجرة دليرة كروب حاجرة غير وخوية وهاي ده دولة تكشق أي بشر يكينوا يعبسون يبلد كل كأنا من كأغلى يعني من كأسلاق غزون دتابل بتري لك إنه بحو ومحاك وراه لا يحرقي سوته لكن محلا يا هبربر ورقرن كيدا نابد بابيسين إنيلي دي بيو دت كي بعد قاشي يا خبيارات كده شيني إنن يارو لدليل سيد دور بالله دليل إلهي أو نحرس فورت إلهي أشهرني يقولي رسول مالية بها أيها دم دي كوري رسين ورقرن كيدا نا إني إنيلي دي بمي قارس السي ولا تدي أول الاستاد واتن مرو بخش رأسيبك ويبدأ دوالينه خلاص يدوك هو يخونا ريسي قد بورسينا قوسان دوكو وردوكي ورودا كيتا نايس ومال الله اعتراف السوقي امامك الله لان اللي دي بموسى حكيت جيسي بسواشا ويدي اني مكاي قبيالات بيلو ريغيان يعني. ويل بالد ورمسا ويل بالد شيء ورمسا ربولي رسوا مالد بل لغدان ورسقال بلوات بات غراعي سين ومسوا مالد لاس عامات بات بربوري سين مساجد دي بات يد دومي سين ورسولة دي بات دومي سين ولكن هناك اشياء اخرى لاننا نحن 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 ورقب يالد مال اني ما غارسين اسم سوماليا سيد جبوتي ماها سوماليا قور رير والبا اقل والبا قور با دخيا لاكاي تكنيكدي با ددكو هايستان ما سي رير جبوتي فرانسيسكو غوميسناي شوكولي غرناديت لاسيني اي دولت بالين دلاتيل ليدي اي كومي فرانسيسكو وشقاين بساسي نلولو كو وريجي ماها ددك رير جبوتي بلا حب كاما ور ماشل سوماليا ور دد كو يودو هوبيسي ورقب يالد مد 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 كلاتكتان قول ما تقلت تان صدق إني بالحري سوماليين سومالي الله يحري وانكِ سما فلها عرضان لورني وانين قر حاجة سويان مفاد الله من خلال الحري مين أول كشيء يقول عباس عباس لهايين وانجليز كيم دل لها واحد خلال الحري وريك خلال M M T V يستغنى وحوربا عباس خلنا وحوربا والله ما جه حوربا هو ولا صوت داي ولا صوت داي برا حي تقول ما ونكي كرهاتيس ونو كرهاتيس ورمانيش كرهاتيس ورواتي سنف ورواتي اسا مارك كان يفضل لو هو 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 إلى كي أودعي أودون إمسكي كهينة. آه مجاهد برا سوكله برا آه. من سوسي تاين عبد الله ملك أودون من سوتاين. آه ما هدي سوتاين في عين. ما فاتي. واك هذا هوش ما داري. قول يوم كمني ما دار. وفاتي سماد. سومن لغوا حلا يا حي والرواية تن أمة الصومالية كداية آه دي لسود داية ما توفي عليها نكا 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 أدب وطاقي رايا وأني ميل عدق لويان وأني جسي ويان فهمت نكا أدب ما حق رايا وطاقي رايا كل كائن ما دريال هدي لسود داية عبد الملك مسعود دهنا وفي عاد هاي لك سومن لين لبود الكين بوق بكتيرة دبعتها كتيرة مصبيح دارشين وخبط مطاري وحن لقولي وأورور سجى وضع سمي وسيستم كيس مع العمر كيلب كان يكو درور الله يداخله ما تقاتين درور درور يا مصبيحي واتكي بورما حسوقة خلق يستويان والله بالله أذن الله إله دو درور وضيال كده بوسي يا إيجا ورمي وادنكي حسوقة خلق يستسي مصبيحي يا هاي متى يكرم درور ما الحين من نقول كرم عندما دارناس كده بورسوا حسوقي قرحة سدوع عاية وين يارك يا هوا رابر سدوع عاية
وحي والله تكل الروضة الصوم بحذو الروضة مقيل لا يدري جثور وقبر حبل الله ما استغفر الله استغفر حبل الله ما هذا القادم يتايو والموسى دور شيء من خبته بدوني والموسى عيال كيس العقب يدبين ولا بقى اسمع لهم من كل وقت إلهي متى قاتل والعيال كيس الغد النور عيال كيس الغد النور كوي خبي ولا أركي قالك تومي بحي أي دلين وهذا الغد النور والموسى العقب يدبين والموسى العقب والمبو أركي والمتخ خلاص من نجم صعنا يوم